گوں اللہ پاکیں ناما، فرید بلوچاں شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ پاک تمام واجہانا صحت و سلامت بکنت و ہچ گناہ سختی و سوری مگنداتی۔ مروزی در مورد پوسک رپت جہل، پوسک وپتہ، چونکہ آ پوس ما بدون ایشی کہ تعویذ کنیں، پدا مثل بہ حالت اولی برگردیں۔ خب، اول سیمان شل کنیں۔ بعد چہ کہ سیمان شل کو، بہ حالت دست تے آپ جنی تو اے پوسا چو گو آپ خیس کنی۔ بہ حالت خیسی کنی۔ یعنی بدون ایشی کہ شما پوس تعویذ کنی یا بدون ایشی کہ پوس پچ کنی بکشید، بہ حالت پوسا نم بکنی۔ پوس نم بکنید۔ اے پوس بعد از چی کہ نم بی لگت، سر سایه کنید، یه بالا خشک بو، مثل حالت اولا بو۔ یعنی بدون ایشی کہ شما سیم عوض کنی یا بدون ایشی کہ سیمان جابجا کنی، چون سیمان شما وش۔ بالفرض مثل اے سرود کلان سیمانی وش۔ خب، سیمانی پس مشکل نیست۔ پدا سیم کہ یک ذره مثلاً آ سیم، فرض کن کہ مثلاً خاکی گپتا، زنگ گپتا، چونی تمیز کنے؟ بہ حالت یک کهنه زورے، بہ حالت سیمانا کشید، آ خاک جرم کہ تے سیم ہا، آ دگہ خود بخود چست بو۔ چو زمانے کہ سر سیم جرم گریت، کمانک سر سیم وش کار نکن۔ سر سیم وش کار نکن۔ خب، نو پدا چون کنی؟ پوس بہ ہمے حالت تہنکا وسطی ر جنے۔ آ بغلانی نہ جنے کہ چست بوت، پدا گڑا ہوائی گریت۔ وسطی، فقط وسطی، بغلانی وسطی۔ چیر دست نہ جنے۔ دوربری را نم نکنے۔ اگر دوربری را نم بکنیت، اے پوس چست بوت، پدا گڑا تہ نال تہ سروز ہوائے رو بد آواز بو۔ امید کناں کہ کسانیں کلیپ مورد پسند قرار بگرے۔ اللہ گنجیں رحمتانے۔ خدمت دوستانی توضیح دا، پوس کہ وپتا، چونکا پوس ما بہ حالت اول برگردینے۔ الان پوس ما نم کو، پوس تقریباً انگا خشک نہ ہو، بلے خب، علام جان۔ سیم شولیں خروک ناتا، انگا تنی وہدی پوس نم دگہ تبان داتی ہلیں کہ وت بگریت۔ الان پوس کاملاً یہتہ بالا۔ ہر زمانے کہ پوس وپت، احساسش کو پوس رپت جہل، سیم عوض مکنے۔ سیمان سالم ہے۔ وش وش سیمان جدا کنے۔ از ہم پدا چیزش کنے، شلش کنے۔ پدا سر بہ سر مبیں۔ پد دوبارہ خرکش نہ، پد از ہم دک خرکنادی وتی یک چاغوے ازیدم شروع کنے۔ اول پنگوکا، پدا باما، پدا ششمی لاپ سیم، پنچمی، چارمی، سومی، دومی روت۔ و ترتیب دگہ بلیتی۔ الان چہ پوس کامل مثل چو کہ تو اگہ تازہ وسہ۔ امید کناں کہ دوستان بزرگوار از اے کلیپ استفادہ ببرنت۔ سلامت باتی۔